تسجيلات مبروك للإنتاج والتوزيع الفني تقدم حسن داع. هاجرت من مكة على جيب نيسان، مشوار نتمشى على بحر جدة، وصلت في شاطئ على بحر سلمان، جلست في كرسي كذا حول مدة، أشاهد الأمواج والأنس والجان، وأشاهد أحلى جو زاهي بمجده، نظرت عن يمناي وأشوف غزلان رفرف عيونه بل وأشر بيده، فقلت إيش الأمر بل ما هو الشان، يا هل ترى هذا القمر إيش قصده؟ أشرت له وأنا من الناس خجلان، قالت تفضل يا حبيبي تغدى، فقلت يا قمري غدا ما هو الآن، والوضع قاسي والأماكن مشدة، قالت فؤادي جد عاطش وضميان يريد شربه مجدي لا ترده، قالت فؤادي جد عاطش وضميان يريد شربه مهجتي لا ترده، اسقيه من فضلك ترى ما انت خسران، مسك بيدي حطها فوق خده، فقلت يا جناه من يوم تعبان خلا حياتي مهملة مستمدة، قالت حبيبي ليش غاضب وزعلان، ترى حياتي لك فقط مستعدة، قل لي أنا ملكك وأنا فيك عشقان، حبك سكن بالقلب يا ابن المودة، فقلت ايش اسمك ومن أي الأوطان، يا قلب داعر يا حياته وكبده، فقلت ايش اسمك ومن أي الأوطان، يا قلب داعر يا حياته وكبده، قال السعودية ومن آل قحطان، وساكنة ذهبان والاسم وردة، وحزنها كالبدر في نصف شعبان، وأنفها كالسيف مسنون حده، طويلة القامة لها حزن فتان، من حزنها طلعت 20 نهده، جلست أطالع في خدوده ولو جان، وحكيها مثل العسل طعم شهده، وقلت أنا لبيك يا طرف الأعيان، لبيه داعي الحب يبشر بسعده، قالت تعيش العمر يا خير إنسان، يا ذي ملكت الروح وملكت وده، واستأذنك بروح ذا الحين والآن، إلى اللقاء والكل يوفي بوعده، أبوي دوبه منتظر لي والأخوان، ودعتك والقلب وافي بعهده، ودعتها والقلب يحرق بنيران، حسيت قلبي في الهوى طار بعده، حسيت قلبي في الهوى طار بعده.